ايه تاتا وما اخوك موني تاسكي لامو مراكي مرا اخوك وي ايه جيني لم تدك رما وستينجا تينجا سونيا شا راشدا وغورا خير خودي ولي تلاقري غريب شا بابو غري دا قديم كي يو قديم كي اچرسی می جانان دے لوگے تے شما اچرسی می جانان لو تو گانے وےو ال تخریم شاہ وارل شوا نمڑے خریم شاہ ہے ہے تو تے کوئی عجیب انسانی اگر خود چوب 20 گھنٹے دی آواز نہیں ولی ٹپا ٹپ ٹپا ٹپ بالکل الکو لوٹن دا ویڈیو در تو پلے کما نن سڑیا مون تے مپ لے کوز کا تے زمو دے مینوالو دا ٹرانسمیٹر ڈیر خطرناک کیتی اسنے جد ما کو کی رشتہ دی ہوئے دوستانو دا ویڈیو تا سوتہ زو نشم مپ لے کولے زک چیغا دا پلے کولو قابل نہ دا او کسوک زما پ چینل باندھی نہ وی ہے نو دا چینل دا سر سر زے ول خجخ جخوٹن دا وے او دا ویڈیو ب مون تا سوتہ درولان دی کو